شمت لتايوتام شو بختا بابا برونا روخات بوتشا بدريت شلاما وقابلت بشينا تول إلان الزهية وشهني يقيري مشادرة أطرواتي يطايدي تول أخون خطواتي أخوناتي ابن أمتي أطراي تشيري يومت أطر بريخا أهلي لخا باقوتا طلتا سبكتا إلا خسرستوتا لد ألب شني پشت لدشتشتا خدا لخ شفتا تشقیتا دمدین عیوتا ناشیتا و دیم بغزای بخ ممره و امرانه تا برجت رامت بابل تشقیتانایا و عتیقا لینا برموی الخبرت خواها بخینا تشقیتا چی یدتا یدانت تشقیتا بسهادنا اینا برناشت ادیوم لیلک اجدور الچو او دوتا شبوک من جرشت دغدا آف و حسرت و بهای ان پالتا مسپاتو تبلل چیتا تشعیتت ساد سهودلت اخنان آتورای میرجارت ان عبهات چشیر وخ چدویلون بریاند مدینایوتا در جشتت مردوتا بریانت توپا پلعتت زونا بریتت سرجادا ممرتت امو و هدخا عوضواتي هاي اوش اننگيتا بریتت لیشانا بریتت کتیبتا هاو چت شتغور وخ قمتخت امي ين قلبي شني لشانا رشمايت بني ناشبا كالدوران قاية ديناتي بسهادنا لأن نقزي أهلي رازت وسرت خاومتا خاص برايوتا وخدا تشقيتا هي أخنان هش بخايبخ أرأك هجيت القدا أمتا ين خاص برايوتا شوك من أهلات هو يا مارد لشانت يما حبيلة كتبت الجانب هر پای دانا هویا نطرانت تخصو تو چاس تو دیتو داخی بغزای وقت تشکیتا آترای بألپ شن انطیرنا چل انی اینا چل تای امپراتوروتا پرسته و بیمت امرانیتا او بخاصیتا اپرا لطلم بشمه بشام وقت ببید جانن بید جوسه های دوچت در جشتت مردوتا متوبا ادیوم لطلون ساما و اخا خصیروتا نخراینا ببیت نهرن اتکتا هر هادا آتورای بسوریا های تشقیتا جبرتا و ادکه تشقیتانای نخراینا ببیت جوزه بمخيتا مخربتا وطلختت اني اتكي دكراني تشقيتناي ماشي شيبي لشمت آتوراي متشش مشتشتت ريشت ليطي دائش ليطي رهيا هيواي قليمن كلون جانت نئومتن بريمي كربسلون فيلون ظلمان بأرخد منقلاي تيموري كد آني مقدلون تشقيتا شتبياتي بسمنتت آتور ما شيبالون من باتت بريتا آني ظلمير دوبيت أمتا آتوريتا جرشتيلا هد خماريرو سماننا مدخرتت أختي خجمت باب السوري من ممورنا لب ممروينا لب تشول خبرناشا إنا بقد يوم آها يومت إيدت آشور يومت بريتت درباتا مدخرتت نشرن الأجزان لب بانيشي من مصدت أن نقزي أختي مرشتت تأرتا جنسا نشايبا خر مصدا خيتا كل جنخي پرمي قطل مكدياتي تلخياتي
אה אומתהש בחיילה וחתלה במדינאיותו, מרדותו, ספראיותו, בלישנו, שטיבתו, דחסו, תודיתו, פיימנויתו, תודיתנטה, אינהש יתומתה, סחורתה בטיבל. היא תרוסלה, דור עתיק אמפרקרוטת אבהתן, ג'ולפנו פישה ופריסת צ'ולמת אמרניתה, אינה פשעמא וח מירג'רת היי אמפרטורותה צ'שירתה, עוד יום יתומה נוכראי וספורת, לה אופרה רוחקנם בג'וסה, פישה נפריסת דוניה, רוויחה איתה ג'ולפנת אמפרטורותת אבהתה. ותאהלת אומתה עטורתה, איתלה חצ'מה באותה, חדותה פסיכותה, חצ'מה מבאויותת פישנה, מוג'מרת ית משתלנת עטרת איראן, דחת עטורייך חיינת אה עטרה, ג'ענה לך שבילה נוכריה, קטוסה איתלום פסעסה וחירותה, קנטרתה וחמתת לישנה, ספראיותה, תחסת וג'סה, רז ריזה איתנאיה ומתנאיה. הנה שווקמן מתחרטת ובדל אולול ברמזבן חצ'מה מן באויותת לביותת עטוריה מרג'רת אני אראת הקדישת בלדקלת ופרט. מרותת עטוריה ודעדוצ'תה בשולטנה יתיה אפרה תשעיתנאיית בתנהרן הנבדין עיראק אכיני ומבטת היי פניתה. נטרטת צ'ינשה ג'ורת עטוריה צ'צבזלומיה פשלומפולטה מבטבטה ודאודיום סחורה בגדרן אפטרבטת נוכריה. ברטת אצ'נאיותת דיארטת נאומתן בטבטה בבית ג'וסן תשעיתנאיה. ממבר חררתת מוסול, פשע צ'ולשתה כברטת אצ'נאיותה לחיימת, חמתה כדרטת נאומתן בטבטה, בזדקת חמתת לישנה ימיה, דחסרה זה תודיתנאיה משיחיה. מדרטת עטוריה בג'וסה, בסוריה מטבטה, מדינת תשעיתנאיה ג'אנה. יבלתת רושמיותה כעטוריה, אך מערבת אסלית בתנהרן, הירתה גם מלבתת לישנת ימה, עטרבתת מערב. באותן אסליתן דרתו חמתת עיראק, חוד תגברתת חש שולטנה קונטרונאיה לה, כתבויה נעטורת זדגת שולך סירויתת הו עטרה. בטלאבה וחל הירתה סנתוך ונטבלתה, גם אמרתת מדרתת סיימת עדגת פורפסת ג'ניבית עטוריה ביד דאש. המונה בן צ'ולחה מנוחון, ותאביתון משפדנת הקוייתת אה אומתה סלומתה. יתומתה דורה, המונה וחאכתום בתאביתון, ברקלת אומתה עטורתה. קונטרונת טבילאיה, אך צ'רושית שלמה, מוטבית אומבט ופרלמנט יורופ, גלאב אפרה. אכתון ברקלה איתון. תביתון בסי.